السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله رحمنا يا رحمن. وما علمناه الشعر وما ينبغي له. الله الله الله. وما علمناه الشعر وما ينبغي له. إن هو إلا ذكر وقرآن مبين. الله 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 ما شاء الله. لينذر من كان حيا. ما شاء الله. حياك الله يا أستاذ. ما شاء الله. لينذر من كان حيا ويحق القول على الكافرين. الله الله ما شاء الله. علمنا يا أستاذ. ما شاء الله. وما علمناه الشعر وما ينبغي له. الله الله. إن هو إلا ذكر وقرآن مبين. لينذر من كان حيا ويحق القول على الكافرين. الله أكبر. ما شاء الله. زدنا يا أستاذ لا تحرمنا. ما شاء الله. الله الله. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما. الله أكبر. تكبير. ما شاء الله. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما. الله الله ما شاء الله. أحسنت. الله الله ما شاء الله. أنعاما فهم لها مالكون. وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون.
أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون. الله الله ما شاء الله. الله أكبر. ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون. الله الله ما شاء الله. أنت فائز القراء ما شاء الله. واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون. الله الله ما شاء الله. لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم. الله الله الله. صلوا على حبيبي صلى الله عليه وسلم. ما شاء الله. إنا نعلم ما يسرون وما يعلنون. سبحانك يا رب. إنا نعلم ما يسرون وما يعلنون. الله الله الله. زدنا يا أستاذ ما شاء الله. الله أكبر. أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. الله الله ما شاء الله. يا محبوب القراء ما شاء الله. يا مشاهير القراء. الله الله. وضرب لنا مثلا ونسي خلقه ما شاء الله. الله أكبر. قال من يحيي العظام وهي رميم. الله. قل يحييها الذي أنشأها أول مرة. الله الله. آمنا بالله ما شاء الله. وهو بكل خلق عليم. وهو بكل خلق عليم. زدنا يا أستاذ زدنا. أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين. الله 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 ما شاء الله. الله. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام
أنشأها أول مرة وهو بكل خلق عليم. سبحانك يا رب. وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة. الله ما شاء الله، أنت محبوب القراء، أنت مشاهير القراء ما شاء الله، أنت من شاوي الهند ما شاء الله. الله الله الله، تقبل الله. قل يحييها الذي أنشأها أول مرة. حياكم الله يا أستاذ، بارك الله في عمركم. وهو بكل خلق عليم. الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون. أوليس الذي خلق السماوات والأرض بقادر. الله ما شاء الله. الله الله. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أحسن الوقت يا أستاذ. الله الله، قراءتك تفسر ما شاء الله. بلى وهو الخلاق العليم. ما شاء الله. أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم. بلى ما شاء الله. بلى وهو الخلاق العليم. الله ما شاء الله ما شاء الله يا أستاذ، قراءتك تفسر. حياكم الله، بارك الله في عمركم، بارك الله في بارك الله علما وعملا ما شاء الله. بلى وهو الخلاق العليم. حركت قلوب المستمعين. إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون. الله ما شاء الله. الله أكبر، زدنا يا أستاذ ما شاء الله، علمنا. الله الله. فسبحان الذي بيده ملكوت كل شيء
وإليه ترجعون. بسم الله الرحمن الرحيم. ارحمنا يا رحمن. الله. بسم الله الرحمن الرحيم. والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد. الله أكبر. الله أكبر. ما شاء الله. الله أكبر. ما شاء الله. رب السماوات والأرض وما بينهما ورب المشارق. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد. ما شاء الله. لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب. صدق الله العظيم. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار، على رسول الله وصحبه الأخيار. ما شاء الله. جزاكم الله يا أستاذ، بارك الله في عمره. ما شاء الله. माशाअल्लाह कारी साहब की पुरकैफ तिलावत से पूरा मजमा सरशार हो गया है। वाकई जो ये बात कही गई है कि ये जितने मकामात है और कुरान का जो नगमा है, ये असल में मानी कुरान और मज़ामीन कुरान को मुजस्समे की शक्ल में कारी और सामे तक पहुँचा देते हैं और एक कैफ़ बना देते हैं। अल्लाह ताला कारी साहब को और ज़्यादा मकामात की, अल्लाह कारी साहब को मकामात की तरवीज व इशाअत के लिए कबूल फ़रमाएँ। अल्लाह ताला हम अबनाए लजना को खूब मुस्तफ़ीद फ़रमाएँ।